مرچی ما سید ءِ 100 سال ءِ جشن ءَ دارگ ءَ ایں۔ یک اہمیں چیزے، ارزشمندیں چیزے کہ ما سید ءَ 100 سال گوزگ ءَ پد انچیں رنگے ءَ یات کنیں کہ سید ہوں وتی اے یات کنگ ءَ چہ پد ما اے ماریں کہ آؤکیں مردم ہوں کار کنگ ءَ بندات کنگ کہ سید مرچی یات کنگ بوگ ءَ ایں، گڑا باندا مئے پشت پد یا ما ہم یات کنگ بیں۔ منی اے مراگش کہ سمبہینگ بوتا، منی مہمانانی تہا پروفیسر ڈاکٹر عبدالصبور صاحب بلوچ کہ تربت یونیورسٹی ءَ پروفیسر انت و IBLC ءِ ڈائریکٹر انت کہ لینگویجز ڈپارٹمنٹ کہ است اودا اہمیں کردارے ادا کنگ ءَ انت۔ ڈاکٹر عبدالصبور ءِ تعارف ءَ من اے وڑا کنگ کہ ما چم پچ کتگاں۔ یک انچیں کارستے، انچیں مردمے کہ متاثر کنت۔ واجہ ڈاکٹر عبدالصبور صاحب ءَ گوں دزبندی کہ آ بیت اسٹیج سر۔ منی اے دومی مہمان بلوچی زبان ءِ جوانیں نبشتہ کارے، یک سوشل ویلفیئر، سوشل ورک ءِ دنیا ءِ توکا یک اہمیں نامے کہ آئی ءِ خدمت پہ بلوچی زبان بہ بی یا چاگرد ءَ بہ بی، یک جوانیں کردارے۔ قدیر لقمان صاحب ءَ گوں دزبندی کہ برزا بہ۔ اے دوئیں مہمان کہ من دیما نشتگاں، ڈاکٹر عبدالصبور صاحب کہ ما کہ بلوچی وانگ بندات کتا، چم پچ کتگاں، یک اہمیں مردمے بلوچی دنیا ءَ گندگ بی۔ اے مئے کسترینانی کہ نوک باہندانی، اے ما رول ماڈل کہ باں یا کہ ما مئے انچیں شخصیت کہ ما وشا مردمانی خواہش بی کہ ما اے وڑ ببیں گوں۔ اہمیں کردارے۔ اور بلوچی ادب ءِ حوالہ بہ بیتیں، وانگ و زانگ ءِ حوالہ بہ بیتیں، و یونیورسٹیاں کہ وانینگ و پدا مردمانی دست گرگ، اے کار کنگ، عبدالصبور صاحب ءِ کہ نگرانی ءَ مردماں PhD کتا، MPhil کتا یا MA کتا، آیانی کار پدا آ پیدا بوتگاں و بلوچی زبان و ادب، بلوچ چاگرد ءِ واسطہ آیانی کردار ہم ارزشمندیں۔ ما واجہ ءَ وش اتک گوشیں۔ و قدیر لقمان صاحب نبشتہ کنگ، وانگ و زانگ و سماجی کاراں گوں بندوکیں مردمے۔ مرچی ما سید ءِ رم نویسی سرا گپ و تران کنیں۔ چونکہ ڈاکٹر عبدالصبور صاحب ءَ وت قصہی لبزانک ءِ سرا یک جوانیں کارے کتگ کہ ما اگاں چماں پہ شانک دئے کہ قصہی لبزانک ءِ سرا کجام کتاب ءَ بچاریں گڑا ڈاکٹر عبدالصبور صاحب ءِ کتاب گندگ کیت۔ نوں ما واجہ ءَ نازک ءِ سرا ہم شریں وڑے ءَ گپ جتا، نگد ہم کتا، زبان ءِ سرا آئی ءِ اگو دو ناول ءَ دیم پہ دیم ہم کتا کہ چارتا کہ عبدالعلیم شرر ءِ و چنگیز آتماتوف ءِ ہما ناول جمیلہ ایں۔ آیانی گوما ہم دیم پہ دیم کتگے، زبان و بیان ءِ سرا ہم چارتگے، تکنیکی حوالہ ہم گدار چارتگے۔ و درساں پیسر واجہ ترا ما اے جستا کناں کہ تو سید ءِ رم نویسی ءَ را چون گندے و آئی اثر نوکیں لبزانک ءِ سرا چون ایں؟ مہربانی، باز منتوار واجہ چندن ساچ صاحب۔ شمئے جست ءِ نیمگ ءَ آہگ ءَ پیسر ما سنگتانی، RCDC ءِ دوستانی، ناصر سہرابی و آئی ءِ آدگہ ہمکارانی منتوار اوں کہ آہاں مارا شرف بخشات و اے موقع دات ادا بیاہاں و یک معذرتے گوراہاں کہ زی چونکہ مئے نیمگ ءَ انچیں مزنیں سرکار ءِ مردم اتاں تو مئے آہگ نہ بو، ما وتی حاضری زی جت نہ کو، پریشی واسطہ ما چہ دوستاں پہلی لوٹیں۔ چندن ساچ صاحب، ما سرپد بیں کہ سید ظہور شاہ ہاشمی ءِ نثری کارانی تک بہ بی یا آئی ءِ شاعری ءِ، سید ہاشمی ءَ بلوچی زبان ءَ را یا بلوچی زبان ءِ نبشتہ کنوکان ءَ یا ہما مردماں کہ آہاں نثر ءِ مختلفیں تک ءَ آہگ ءُ وتی بور ءَ را تاچگ لوٹتا، آہان ءَ یک راہے پیش داشت ءُ آ راہ ہما راہ بو کہ مرچی ہم مردماں ہما راہ ءَ را گپتہ دیما روگاں۔ گوشگ ءِ مطلب اش انت کہ چد ءُ پیسر اگاں تو بلوچی شاعری ءَ چارے، بلوچی شاعری ءِ توکا خاصیں صورت ءَ غزل ءَ چارے، غزل ءَ تئی نہ لٹریچر قبول کنگ ءَ بوتا، نہ تئی سوسائٹی قبول کنگ ءَ بوتا۔ اے واسطہ کہ آ چہ وتی روٹساں، آ چہ وتی روتگاں سستگیں چیزے بوتا۔ سید ہاشمی ء غزل ء را گوں تئی روٹساں، گوں تئی ہما کہ لفظیات ایں، ہما کہ تئی وتی تراکیب آں، ہما کہ تئی وتی درانگاز و درشان ء رنگ و داب آں، ہما رنگ و داباں گوں آشنا کو۔ ما سرپد بیں کہ اگاں سید ء اے پڑ ء وتی کریئیشن دیما میارتیناں، وتی تخلیقات دیما، ساچش دیما میارتیناں، تو غزل ء را مئے لٹریچر ء توکا قبولیت نہ رستگ ء۔ او قبولیت رسگ ء وجہ ہمیش ء کہ سید ء اے پڑ ء دور کو۔ ہمے وڑا نثر ایں یا ردانک ایں کہ تئی جست ایں، آ نثر ء نیمگا یا ردانک ء نیمگا، خاصیں صورت ء ما آئی ء ناول ء چاراں، نازک ء میرگند ء ما چاراں، او ہمے وڑا سستگیں دستونک ء ما چاراں، یا آئی ء نمدیانی کہ کتاب ایں، سید نمدی، آئی ء چاراں۔ تو ما سرپد بیں کہ نازک ء تاریخی بستار و ہمیش ایں کہ آ بلوچی اولی ناول ایں۔ بلے تاریخی بستار ء ابید ما یقیناً کہ ہمے کتاب ء بلوچی کسہی لبزانک ء کہ تو ذکر کتگ ء، اے اصل ء منی پی ایچ ڈی ء تھیسز ایں کہ ما بلوچی فکشن ء سرا منی کار بوتگ ء۔ نازک ء را وتی بازیں نزوریاں چہ باوجود ما گوشاں کہ آئی ء تاریخی بستارے یقیناً، بلے نازک یک ابتدائے، اے واسطہ کہ سید ظہور شاہ ہاشمی ء شعوری جہدے بوتا، سمائی جہدے بوتا، کوششے بوتا کہ آ بلوچی ادب ء را مختلفیں تہراں گوں بلوچی ادب ء یا بلوچی زبان ء متعارف بکنتیں۔ آئی ء اے شعوری جہدے بوتا۔ تو ہمے وڑا منی کہ کتاب ء توکا نازک ء سرا لکھتا، ما بازیں تک و پہناتانی سرا گپ جتا۔ ہمے وڑا تو میرگند ء چارے، میرگند ہم یک نیمگے مردمانا آرگ و رمائنگ ء یک سکینے، یک انچیں سکینے کہ آ پیش داری کہ نبشتہ کنگ ء وڑ و ڈول چون ایں۔ وتی اظہار کنگ ء، وتارا درشان کنگ ء راہ و رپک چون اَنت۔ اے بحث باز بوتہ میرگند ء سرا کہ اے ایشرا افسانہ بگوشاں، ایشرا ناولٹ بازیں نہ گوشتہ، بازیں نہ ایشرا ڈائری ء نام داتہ۔ بلے ما کہ سرپد بیں میرگند نہ ناولٹے، نہ ڈائری یے، او نہ افسانہ ہاں سرجمی ء، بلکنا میرگند آئی ء وتی ہما کہ مارشتاں، وتی کہ تجرباتاں، چپ و چاگرد ء کہ آ ہما تجرباتاں چہ گوزگا ایں، ہما تجرباتانی اظہاراں۔ دو سے انچیں، آئی ء توکا راج واجہ بہ بی یا دگہ یک و دو انچو ہستاں کہ آہانی توکا تو آزمانک ء افسانہ ء رنگ و دروشم ء گندے، بلے باقی ہرچی کہ ہستاں آ ما سرپد بیں کہ افسانہ نیاں بلکیں نبشتانک ہم تو آہاں گوشت کنے۔ و آئی ء سکین ایشیں کہ آ نوکیں نبشتہ کنوکانا، نوکیں نثر ء نیمگا آؤکیں مردمانا یک ٹریکے ء سرا بہ بارتیں۔ او ما سرپد بیں کہ سید ہاشمی اے وتی جہد ء یا وتی اے سکین ء سوبمند بوتہ۔ سیمی کتاب کہ آئی ء سستگیں دستونکیں، ایشرا دنیا جہان ء ہما کہ وزڈم لٹریچر ء حوالہ کہ زانگ بی، تو اے یک، تو بگوش کہ وزڈم ء کہ آ تالانی کنگ لوٹی۔ ہمے وڑا تو دنیا جہان ء کہ لٹریچر ء چارے، اودا مزن مزنیں نام آں کہ آہاں نبشتہ کتا وزڈم لٹریچر ء حوالہ ء، چونکہ سید ء نبشتہ کتا۔ تو سید ء کوشش ہمے بوتا کہ آ وتی زبان ء را، آ وتی لبزانک ء را ادب ء ہرچی تک و پہناتاں گوراہاں گوں آشنائی بکنائینے۔ منتوار۔ ما کہ قدیر صاحب گوں تو کایاں نوں، سید ء ہمے نگدی کتابے اتکا چکاسنگ، چونکہ ما رم زرتا، رم توکا نمدی بھی کیتنگ گوں، و واجہ صبور صاحب کہ مئے سستگیں دستونک نام گئی ہم ہواریں گوں۔ نوں ایشی کہ نگد بوگا ایں، بلوچی لبزانک ء نوکیں نگد بوگا ایں۔ او یک ایشی کہ سید یک بنداتی زمانگ ء یک نگدے کنگ ء ایں۔ تو پدا وت نگد ء سرا کار کتا و وتی ایم فل ء تھیسز ہم نبشتہ کتا۔ نوں تو سید ء کتاب ء ارزشت ء و سید ء نگد ء و سید ء زبان ء اے حوالہ چون گندے؟ درستاں پیش پہ ما شرپے کہ ما واجہ ء کش ء نشتگاں۔ 962 ء واجہ سید ہاشمی ء شش کتاب چاپ کتگ۔ سے آئی ء شاعری ئیگ انت و بلوچی رزم، انگر ء ترونگر، برتکگیں بیل، تراپناکیں ترمپ۔ آرا دوست ء سنگتے است، اسحاق رحیم، آئی ء 2026 ء شش کتاب چاپ کتگ۔ اے بلوچی زبان ء واستہ باز وشیں حالے و ما ستا کرزاں اے کار ء۔ دومی، نگد یا چکاس، چکاساں کہ تو گپا ئے یا جستا ئے، درساں ساری ایشیں کہ ہردے کہ ما نگد ءَ نندیں، مارا درساں ساری ہما زبان چارگ لوٹی کہ ما کجام زبان ءَ نگد کنگ ءَ ایں یا کئی واسطہ نگد کنگ ءَ ایں۔ بلوچ ءِ مجموعی صورت ءَ اے مچانکی دروشم ءَ نگد سک تورناکیں چیزے۔ اگاں بلوچ ءِ نفسیاتی صورت ءَ تو بگوش ئے کہ تئی اے چیز شر نہ ایں، گڑا آئی ءِ واستہ باز جنجال کے و تعلق اوں جوڑ بنت و پرشاں ہمے گپانی سرا۔ پدا دگہ یک جیڑہ ایش ایں کہ سید ءَ کہ ہرچی نبشتہ کتہ، آ نبشتانکی صورت ءَ تاک و ماہتاکاں چاپ بوتگاں، بلے جیڑہ ایش ایں کہ کتابی دروشم ءَ سک دیر آتکگاں۔ چکاسنگ 2019 ءَ کہ اتکا یا دیراں اتکا، ایشی ءِ نقص ایش بوتا کہ مئے کرا ہما ربیت ءَ را کہ رواج گرگی بوتا، آ دیما نیاتکا۔ نوں ما آئی زبان ءَ کہ چاریں، سید و تچکا بنریشگی نگدکارے یا شرگدارے، آ وتارا چکاسنگ ءَ آئی لبز نام کہ داتا۔ سید ءَ تخلیقی دروشم ءَ یا کہ چیزے نبشتہ کنگ ءِ واستہ اے خیال نہ داشتہ کہ آ تخلیقی صورت ءَ کجا سریں۔ اے درساں سارے ہمے بوتہ کہ اے زبان کجا کار بستہ۔ و اے زبان ءَ را پہک کنگ سید ءِ بنیادی مول مراد بوتہ۔ اگاں اے کتاب، اگاں کتابی دروشم ءَ، اے نبشتانک کتابی دروشم ءَ ہما زمانگ ءَ چاپ بوتن اتاں، بوت کن بلوچی نگدکارانی سرا چدو شرتریں اثرے کپتگ یا سانے کپتگ۔ بلے بدبہتی ءَ مئے کرا چوشیں اداراتی کار کم ایں کہ ما آراں بساڑائیں و چوشیں مزنیں ہستی ءِ نبشتانکاں یا نگد ءَ را بچنیں نزاریں۔ سید ءِ تو اگاں چکاسنگ ءَ کہ وان ئے، آئی ءِ وت کہ اے تو ہچ جاگہ چو نہ گوشی کہ ما پلاں ربیت ءِ منوکاں، بلے آئی ءِ کہ تو وان ئے، ترا تو زانگ بی کہ آ بنریشگی جہدکارے یا بنریشگی نگدکارے۔ آ زبان ءِ ہما ریشگانی سرا کار گپ جاں۔ و واجہ موسی بلوچ ءِ کہ آزمانکانی سرا کہ گپ جاں، اے درساں ساری آئی ءِ اول نقطہ ہمیش ایں کہ زبان چو کارمرز بوگا ایں۔ و چدو پد کہ استیں، ہرچی کہ نبشتانک استاں، آئی ءَ ما تیوگا نگدی کتابے بلکیں گوشگ ءَ آ وڑ سوبمند ببیں یا مبیں، بلے آئی گیشتر آئی ءِ نبشتانک است نگد ءِ سرایاں۔ و آئی ءِ جہد ہمے بوتگ کہ ما زبان ءِ بنریشگاں کار بداراں۔ نوں تئی جست اش انت کہ اے اثر ءَ، اے نبشتہ کار ءَ یا انوگیں زبان ءَ چون کپتہ؟ بچار، بلوچی ءَ بتلے استیں کہ کیچ وتی مانزمان وتیں، بلے من گوشاں وہد وتی مانزمان وتیں۔ تئی کرا ستر مزنیں چیزے ہا، ستر مزنیں تخلیقے ہا، تا وقتے کہ آ وانوک ءَ را، راج ءَ را، مھلوک ءَ کہ سر مہ بی، بزاں مزن نہ ایں۔ ہر چیز تئی کرا است، چیریں، بندیں، تو آئی ءَ را ہچو مزن لیکت نہ کریں، انچو کہ مردم ءَ برو، مردم ءَ برسی۔ مردم ءَ کہ رست، گڑا آئی ءِ سان چارگ بنت کہ واقعی آ زرتگ انت، آ اثر زرتا یا نہ زرتا۔ نوں سید ءِ گیشتریں رم، مثال سید نمدی ایں، چکاسنگ ایں، شاہ لچہ کار ایں، مزنیں ہرچی کہ ساچست استاں کہ آئی ءِ پٹ پولکاری بوتا، آئی ءِ نگدکاری بوتا، یا آئی ءِ رم نویسی ءِ تہا، یا سید نمدی بوتگاں، آہوں یک حسابے سر و سوجی کتابے۔ ایش اگاں پہ وہد چاپ بوتن اتاں، گڑا وہد ءَ وت گیشینت کتگ اتاں۔ بلے اے سید ءِ مزن جگری و مزن مردی ایں کہ تنیگت ءَ وترا داشتگی۔ اگاں دگرے بوتیں و دیرے گار و بیگواہ بوتگ۔ اے سید ایں کہ 100 سال ءَ پد ما نشتگیں، آئی سرا گپ جنگا ایں، آئی سرا دیوان دارگا ایں۔ اے گپ ہچ شک نہ کہ اے سان سک مزنیں، بلے من گوشاں اگاں پہ وہد بوتیں چدو گیشتر سان کپتگ۔ ہمے کہ ما تئی دیم پدا، تئی نیمگا کائیں، جستانی نیمگا پدا کہ ما جست تر کنیں۔ ڈاکٹر صاحب، یک جستی گوں تو ایشی کہ تو شعوری گپ جت کہ سید ءَ شعوری زبان ءِ حوالہ کار کرتا و غزل ءَ ہوں و نثر ءِ نیمگا، ردانک ءِ نیمگا، رم ءِ نیمگا ہوں۔ بلے بیا کہ جدید فکشن کہ مئے نوکیں لکھگ بوگ ءَ مئے دورا، اے نبشتہ کارانی کہ فکشن وانگ ءَ کائے زبان آ حساب ءَ گندگ نہ بی کہ سید بنداتی مردمیں زبان میں کہ نبیسگ ءَ ایں۔ بلے ہمے شعوری جہد ءَ ادا تو گندگ ءَ ئے مردمانی کرا یا کسی کرا تو گندگ ءَ ئے کہ ہمے شعوری جہد ءَ وت سید کنگ ءَ ایں۔ ادا مئے فکشن نویس اے جہد ءَ کنگ ءَ ایں۔ پہ دومی زبان ءِ ارزشت پہ فکشن ءِ واسطہ چنچو ارزشت مندیں زبان ءِ جند۔ بچار ما سرپد بیں کہ ہما کہ سید ہاشمی ءَ چہ رند کہ آ یک نسلے بوتہ، آئی ءَ اے تجربہ ءَ را سید ئیگ ءَ را ہمے کہ زبان ءِ خاصیں صورت ءَ زگر کنگ یا زبان ءِ خالصیت ءِ حوالہ، پیور کنگ ءِ حوالہ کہ آئی ءِ یک شعوری کوششے بوتہ، تو آئی ءِ ہما کہ رندپد بوتگاں یا ہما کہ کشکے آئی ءَ رستہ، آ بازیں مردماں چرآئی ءِ رندیگاں زرتہ و دیما شتگاں۔ بلے انوں نوکتریں کہ عہد ءِ توکا اے، چونکہ انوں گیشتر تخلیق کنگ بوگا ایں، گیشتر نبشتہ کنگ بوگا ایں، تو آ حساب ءَ آ وڑا زورگ نہ بوگا ایں۔ ما اے گپ ءِ اعتراف ءَ کئیں کہ سید ءَ آ وڑا کہ وتی میرگند ءِ توکا اظہار کتہ، جملہ سازی ءِ یا الفاظانی یا نازک ءِ تہا یا سستگیں دستونک ءِ تہا یا سید نمدی ءِ تہا، آ اظہار ءِ آ رنگ ترا مرچی اے نوکیں کہ مئے فکشن نبشتہ کنگ بوگا ایں، آ اودا گندگا نیاہاں۔ ایشی ءِ یک مستریں وجہ ایش ایں کہ ما سید ءِ وانگ ءَ چہ سستگاں۔ ما سید ءِ وانگ ءَ چہ اگاں مہ سستیناں، گڑا اے رنگ مارا اے نوکیں دور ءِ اظہارانی توکا، وتی درشانانی توکا، وتی تخلیقاتانی توکا یقیناً گندگا اتکاں۔ نوں سستگیں دستونک بندات ءَ کہ چاپ بی، ءَ مزنیں گیپے درمیان ءَ کیتیں کہ رندا پدا چاپ کنگ بیتیں۔ ہمے وڑا نازکیں کہ بندات ءَ چاپ بی، یک دراجکشیں مدتے ءَ رند پدا آ دوبارہ چاپ بیتیں۔ ہمے وڑا سستگیں دستونک یا میرگندیں، سوری، میرگند ہمے وڑا یک مزنیں گیپے ءَ رند چاپ بی۔ اگاں اے کتاب ہمے تسلسل ءِ گوما ببوتیناں و وانوکانی دستا ببوتیناں، گڑا مرچی ہم تئی فکشن ءِ توکا اظہار ءِ رنگ ہما کہ آ رنگ ءَ را زبان ءِ خالصیت ءِ حوالہ ءَ، زبان ءِ زگری ءِ حوالہ ءَ سید ہاشمی ءَ گیشینتگ ءَ۔ تو ما سرپد بیں کہ یقیناً فکشن ءِ واستہ زبان ءِ خالص بوگ اہمیت داری۔ سید ءِ کرا یک خوبی اے بوتگ کہ آئی ءَ امیجینیشن آئی ءِ کرا چونکہ چہ نالج ءَ زوراکتریں چیزے، یک شاعری ءِ حیثیت ءَ ہواری ءَ زرتگی گوں۔ بلے مرچیگیں کہ تو فکشن رائٹراں چارے یا نثر نگاراں چارے، آ شاید آ وڑا امیجینیشن ءِ تصور ءَ گوں وتی زبان ءَ ہمگرنچ کنان ءَ دیم ءَ برت نہ کنگ ءَ ہاں۔ تو ما سرپد بیں کہ زبان ءِ خالصیت اے حد ءَ نہ کہ مردم بچہ بازیں چیزاں ما لہتیں جاگہاں چو انتہا پسند اوں بوگی نہ ایں، او مردم ءَ را انچو، چے گوشاں، یلہ دیگی ہم نہ ایں کہ اے زبان ءِ خالصیت ہلاس بہ بی۔ انتہا پسندی ءِ چہ ایش کہ ما ضروری نہ ایں کہ بازیں ٹرماں کہ ما استعمال کنگا ہاں، بازیں اصطلاحاتاں کہ ما استعمال کنگا ہاں، ضروری نہ ایں کہ ہر اصطلاح ءِ واسطہ بلوچی ءَ ما یک لبزے بگیشیناں۔ سید ہاشمی ءِ جند ءَ بازیں اصطلاح تو میرگند ءَ وانے، تو سستگیں دستونک ءَ وانے، تو ایون نازک ءَ وانے، آئی ءِ توکا ترا بازیں نوکیں لبزیات ترا ہم گندگ ءَ کیتیں، بازیں نوکیں ترا تراکیب و جوڑشت ہم گندگ ءَ کیتیں، و بازیں نوکیں ٹرم ہم ترا گندگ ءَ کیتیں۔ نوں بازیں انچیں ٹرم بوتگاں، سید ہاشمی ءَ گیشینتگاں، لہتیناں را قبولیت رستہ، لہتیناں را نہ رستہ۔ و ما کہ نوکیں دور ءَ نشتگاں ہم ما اے نہ سوچگا ہاں کہ ما اے ٹرم ءَ را پہ اے دومی کہ انگریزی ٹرمے بی آئی واسطہ گیشینگا ہاں۔ اے چچو ہما کنسپٹ ءَ دات کنگا ایں، نہ دیگا ایں۔ بس انچو ما گیشیناناں و ٹرماں بلوچی کنان ءَ روان ءَ۔ وہدے کہ تو انگریزی زبان ءَ چارے، آ دنیا ءِ ترقی یافتیں زبانانی توکا آئی ءِ شمار ایں۔ آ ہما لاطینی ٹرمان ءَ تنیگت ءَ تک استعمال کنگا ایں۔ اگاں بلوچی ءِ خاصیں سوسائٹی ءِ حوالہ ءَ یا روتگانی حوالہ ءَ موادے است ایں، انگریز آئی ءَ را بالکل نہ بدلینی، ہما نام ءِ جند ءَ استعمال کنت ایں۔ تو آہانی ڈکشنری، ہما ڈکشنری کہ آہانی یا انسائیکلوپیڈیاز، ہما انسائیکلوپیڈیاز کہ آہانی کلچر اسٹڈیز ءِ حوالہ ءَ آہاں، تو آہاں بچار اودا کہ ہر چیز کہ تئی سوسائٹی ءِ چیز آں، آہانا ہمے نام ءَ آرگا ایں۔ آ زک ءَ یا اینزک ءَ نہ بدلینی، چونکہ آئی ءِ کرا نیست ایں، آ ہما حساب ءَ کاریت ایں۔ تو ما، بہرحال، زبان ءِ زگر بوگ یا زبان ءِ خالص بوگ المی ایں کہ نبشتہ کار بہ بی۔ او ایشی ہما وہد ءَ بی کہ نبشتہ کار باز ءَ چہ باز بوانی، آ وتی فوک ءَ بوانی، آ وتی کلاسیکل ءَ بوانی، آ وتی سید ءِ عہد ءَ کہ ہرچی نویسگ بوتہ، و خاصیں صورت ءَ منی مچے ہمیش انت کہ پہ نوکیں نبشتہ کاراں کہ آ سید ءَ ضرور بوان۔ جی، یک سر تئی گوں یک جستے انگہ استیں کہ میرگند ءِ مرچی تو اے گپ ءَ را جت کہ میرگند نہ آزمانکی ءِ نہ ناولٹے کتابے۔ نوں گپ ایشی کہ مئے بلوچ ءِ ہمے کہ تنقید نگاریں، نوں مزنیں مدتے گوزگا چہ پد مروچی ہم گیشتر مردم مان گیشتگ، پرچا اے کتاب ءِ توکا چے مانیں کہ مان گیشتگ کہ مردم اے کتابا نزاناں اے کتاب چی یے؟ مطلب صبا دشتیاری ایں، اصل اے آر داد نگد بلائیں نامے، اے آر داد بہم باز وقت اشرا آزمانکی کتابے کاں برے ناولٹی لیکیتے۔ اے مان گیشگ ءِ سبب چی ایں؟ کجام سبب ایں کہ کتاب مان گیشنگ ءَ مردماں؟ چنگیز آتماتوف ءِ باز مشہوریں کتابے منی داگستان۔ آ گوشی کہ ایڈیٹراں وہدے کہ ایشرا چارتا، آں گوشتا کہ اے چی یے؟ اے نہ ناولے، نہ اے افسانہ ہاں، نہ دگہ تئی سرگوستے، نہ ڈائری یے، اے چی یے؟ گوشی من گوشتا من وت ہم نہ زانی اے چی یے، بس شما بزانے، بلے مردماں دوست داشتا و مردماں آئی ءَ را ونتا و آئی ءَ را پسند کتا۔ سید ہاشمی وت ہمے کہ میرگندیں، آئی ءِ پیش لبز ءِ توکا غالباً ہمے گپ ءَ وت اظہار ءَ کن کہ ما چوشیں آزمانکارے یا رمکارے نیاں، بلے ما یک تجربہ کنگا اوں کہ بلوچی ءِ بنگیجی رم ءِ کتابے ما دیما بیاریں۔ ما ونتا بچا، یکے گوشی کہ ناولٹے، فرض کن یکے گوشی کہ ڈائری یے، یکے گوشی کہ سید ءِ وتی روزنامچہ ایں کہ نویستگی، یکے گوشی افسانہانی مجموعہ، چونکہ صبا دشتیاری ءِ تو نام گئے، گوشی کہ افسانہانی مجموعہ انت۔ اے آر داد ءِ کہ تو نام گئے، اے آر داد ءِ برے آئی ءَ گوشی ناولٹے، برے گوشی کہ ڈائری یے، مختلفیں صورت ءَ۔ یقیناً ناول ڈائری ءِ صورت ءَ ہم تکنیک ءَ نویسگ بی، اے بوت کن، بلے ما کہ اسٹڈی کتا میرگند ءَ را، منی ذاتی خیال ہمیش انت کہ میرگند نہ ناولٹے، میرگند نہ ڈائری یے، البتہ لہتیں آرٹیکلاں کہ سید ہاشمی ءَ لکھتگاں، او سے انچیں ٹاپکاں کہ آہانا افسانہانی توکا ما شمار کت کناں۔ افسانہ آ ہما ٹائم ءَ سید ءَ وتی زند ءَ ہم ہما رسالہاں چاپ کنائینتگاں، ہما کہ راج واجہ ءِ ما نام گے او دو سے دگہ، انوں سید ءِ یقیناً مرچیگیں اے شمئے نیاد ءَ کتاب ہم ایر بی، افسانہانی یقیناً کہ سید ہاشمی اکیڈمی ءِ نیمگ ءَ چہ چاپ و شنگ بوتہ۔ تو یقیناً آ کتاب ہم ایر بی، آئی ءِ توکا ہم آ مان بنت، راج واجہ ایں یکے، او دومی دگہ دو سے آں۔ باقی کہ ما ونتگاں، بچا صرف یک کریکٹرے ءَ را زورگ میرگند ایں، میرگند مین کردار ایں، درستیں ٹاپکانی۔ اے ایشو اے نہ کہ ناول ءِ مختلفیں موضوع بدلاں، موضوعاتانی حوالہ۔ او یکیں کردار ایں، افسانہ ءِ صورت ءَ اگاں بوتیں، آئی ءَ اے تجربہ را افسانہانی رنگ ءَ بکتیں، زرتگ ات ءُ دیما شتگ۔ بلے آ اے گپ ءِ اظہار ءَ وتی پیش لبز ءِ توکا کن کہ میرگند رم و افسانہانی ہواری ءَ، رم نثر آں، نثر آئی ءِ نبشتانکانی صورت ءَ۔ ما سرپد بیں کہ ایشانا ما سرجمی افسانہانی مجموعہ نہ گوشاں۔ قدیر صاحب، تو اتکے کہ نگد ءِ سرا کار کتا، خاص کر بلوچی ہمے کہ نگد ایں، ایشی سرا کار کتا و پدا تو آزمانک ءِ سرا کار کتا۔ تو وت میرگند ءَ را چون دیستا و ہمے نگدکاراں چون چارتا؟ پدا اے جست تو من گوں تو ہم کناں گوں کہ تو اے نگدکار چون دیستگاں و تو وت میرگند ءَ را کجام نظر ءَ گوں چارتا؟ میرگند ءِ سرا تننگتا چار مردمانی گپ دیما اتکگاں۔ یکے واجہ نشتہ صبور صاحب ایں، داد صاحب ایں، و صبا صاحب ایں، و شرف شاد ایں۔ ایشاں کہ واجہ وتی کتاب ءِ تہا کہ نبشتہ کہ اگاں میرگند آزمانکی کتابے پہمگ بہ بی یا زورگ بہ بی، گڑا بلوچی اولی ایں، اگاں مہ بی گڑا رود و رگام، نود و رگام، عزیز بگٹی ءِ 1981 ءَ چاپ بوتا، ہما اولی کتاب زورگ بی۔ صبا صاحب ءَ شہید ءَ دو، یکے و راجواجہ، دومی دردیں کہ ہچوں نہ گوشت۔ اے دوئیناناں آزمانک گوشتہ۔ اے آر داد صاحب ءَ انچو کہ شما ساری گپ جا، وتی دیواناں یا یک دو آئی ءِ کتاب نبشتانک ہستاں، آئی ءِ سرا جاگہ ءَ اے آزمانکانی کتاب جاگہ ءَ ایشی سرا گوشی کہ گپ بوت کن۔ شرف شاد ءَ ایشی ءَ را وت سید ہاشمی ءِ زند ہما ناسرجمیں سرگوست گوشتہ، آئی ءَ را آزمانکی کتاب نہ گوشتہ۔ بلے منی جند ءَ تو منا جست کنے، من ہم واجہ صبا دشتیاری ءِ اے گپ ءَ تپاک کناں کہ اے دوئیں آزمانک دروشم گراں۔ بلے ایشی تہا ما مپت ءَ مانگیشتگیں۔ بچہ چیزے کہ چاپ بی، اگاں آزمانکاں تو آئی ءَ را بگو کہ اے شاعری و شاعری نہ بی، چونا آزمانکاں۔ بلے لہتیں چیز استاں کہ آ نبشتہ کار و گیشینیت ءُ آ گوشی ما سید وتی پیشگال ءَ گوشی کہ ما چوشیں رمکار و آزمانک کارے نیاں، بلے ما جہدوں کرت۔ نوں آ اے کتاب ءِ تہا کہ چاپ بوتا، 69 ءَ، آئی ءَ مطلب بلوچی زبان ءَ، خیر سید ءَ باز چیز داتا۔ دستونک و رم آئی ءِ شاعری و نگد ءِ واستہ، غزل و رم ءِ ردانک، نثر ءِ واستہ گیشینتا۔ عطا شاد ءَ گال و ردانک، غزل و ردانک چی ءِ واستہ، نثر ءِ واستہ گیشینتا۔ بلے بلوچی زبان ءَ دستونک زرتا، رم کم زرتا، رم ءِ بدل ءَ ردانک زرتا۔ نوں اے چیز گیشتگ، رم مطلب ردانک، ردانک کاری ءِ تہا اگاں تو اے چیز ءَ بچارے، گڑا اے کتاب تچکا آزمانکی کتابے نہ ایں۔ و ما اے چیز ءَ تپاک کناں کہ تچکا آزمانکی کتابے نہ ایں، ایش تہا آئی ءِ استاں۔ بلے ما اے گپ ءِ سرا کار انگہ لوٹی، اے گپ ءِ سرا ما تیوگا تپاک نہ کناں کہ اے جند ءِ سرگوستیں۔ بچا نبشتہ کار ہرچی کہ نبشتہ کن، آ لازم نہیں کہ اے جند ءِ سرگوست بہ باں۔ بازیں نبشتہ کار آ دنیا ءَ گندی، باز آئی تخیلات آں، باز آئی سرگوست آں، اے چیز ءِ امکان است۔ بلے تیوگا سید ءِ سرگوست گوشگ، اے چیز ءِ سرا ما تپاک نہ کناں۔ البت میرگند ءَ را تیوگیں آزمانکاری کتاب، تیوگیں آزمانکار ءِ کتاب نہ ایں، آزمانکی کتاب نہ ایں۔ ڈاکٹر صاحب، ما تئی یک جست ایشی کہ ہمے نازک ایں۔ نازک ءِ سرا تو گپ جتا کہ باز جاگہ ءَ ناول ءِ حساب ءَ بچاریے، آ نزوریں، باز جاگہ ءَ قصہ ہم تو گوشتگ در کیتیں، باز جاگہ ءَ وھد ءُ پاسانی ہم جیڑہ استیں۔ نوں نازک یک وھدے گوزگ ءَ پد انگہ وانگ بی، نازک ءَ چہ رند بازیں ناول نبشتہ کناں تو وانگ نہ باں، گار آں۔ بلے نازک انگہ وانگ بی، آئی ءِ مزنی چی ایں کہ وانگ پرمائگ ءَ انگہ مردمانا؟ آئی ءِ مزنی و بچہ ہمائی ءِ تاریخی بستار ایں و پدا سید ہاشمی ءِ نام ایں کہ آ وانگ بی۔ ناولے ءِ یا افسانہ ءِ یا لہتے چیزاں کہ نبشتہ کار ہر وہد ءَ کہ نبشتہ کن، لہتے چیزانی کہ خیال ءَ داری، ہمے وڑا نازک ءِ، ہمے وڑا میرگند، ہما کسہ ءِ وحدت گوشگ باں، تھری یونٹیز کہ گوشگ باں، آہانی خیال دارگ ءَ کہ تو چارے، او ہمے پیمانہ تو نازک ءَ تپاسے، ہمے پیمانہ تو میرگند ءَ تپاسے۔ فرض کن ترا نازک ءِ توکا ہما کہ اولی یونٹی ایں کہ زمان ایں، دومی مکان یا زمان ءِ ترا تصور بالکل عجبیں وڑے ءَ گندگ ءَ کیت ایں، واسطہ کہ آئی ءِ توکا اسٹیگنیٹ ایں، چو جمود ءِ شکار ایں، وہد اسٹیگنیٹ ایں، اوشتاتہ، دیما نہ روگا ایں۔ نازک کہ چونکہ مین کریکٹر ایں سید ہاشمی ءِ، او اے شریں تجربہ بوتگ کہ اے زالبولے ءَ را مین کریکٹر کتا اولی مچین ءَ وتی ناول ءِ توکا۔ آ مین کریکٹر ءِ ہما کہ ایج شروع ءَ تو گندگا ئے، مارگا ئے، سے مرداں گوں، سے چار چکاں گوں، اینچو سال ءِ گوزگا گوں، دگہ گزابیک وڑیں مردمانی انٹرفیئرنساں گوں، آئی ءِ واسطہ جیڑہ و جنجال پیداک کنگا گوں۔ آخیر ءَ ہم تو گندگا ئے کہ آخیر ءَ وتی ہما سورکاں ہما تر و تازہ و ہما 25 سالے یا 24 سالے جنکے وڑا ایں کہ آ شروع بوتا۔ تو مطلب اے ما سرپد بیں کہ آ ناول ءِ توکا نزوری بوتا۔ دومی مستریں ایشی کہ بچا 10 سال گوستہ سید کہ آئی ءِ پیش لبز ءِ توکا نبشتہ کن کہ ما، منی ارادہ بالکل نہ بوتہ ناولے نبشتہ کنگ ءِ، بلکہ ما اچانک وتی پوتینکاں چنڈتا، رام امبار ءَ چنڈتا، چارتا، 10 سال پیسریگیں منی لکھتگیں یک، من نزانی آزمانکے یا داستانے، سید لکھی آزمانکے یا داستانے، 10 سال ءَ رند ما کہ چنڈتا، ما چارتا، ما ونتا، ما چارتا ایشرا انچو گنجائش استیں کہ دیما برگ بی۔ من پدا لکھگ شروع کتا و پدا کریم دشتی ءَ را من پیش داشتا، پدا محمد بیگ ءَ را من پیش داشتا۔ کریم دشتی ءَ گوشتہ ناول ءَ پدا کہ لکھگ ءَ سرجم کتہ۔ بلے منی کویسچن ءَ من وتی کتاب ءِ توکا ہم ریز کتہ کہ 10 سال ءِ ہمے کہ گیپ بوتہ، سید ہاشمی ءَ آ گیپ ءَ را فل کت نہ کتہ، آ مانا جوڑینت نہ کتہ، ہما کرداراناں کہ آ 10 سال ءَ ساری کریئیٹ بوتگاں و ہما کردار کہ آ پدا رندا تخلیق کتگاں و اے پدا حوالہ آ وت نبشتہ کن ہمیشی توک یا جاگہے ءَ کہ بیگ صاحب ءَ منا گوشتہ کہ ایشی ہما کردار کہ انچو کاہنت و رواں گار باں، اے کردارانی سرا شری، او ما ہمے پوائنٹ سرا کہ غور کو واقعی ہمے وڑے صورتحالے۔ تو بلے ایشی چہ باوجود، وتی نزوریاں چہ باوجود، اے گپ ءَ کس جت نہ کن کہ اے ناولے یا ناولٹے، کجا نامے دیے، نہیں۔ ہمے نیتاں ہوں لکھگ بوتا، ہمے واسطہ ہوں لکھگ بوتا۔ اے نزوری آئی ءِ توکا وتی جاگہ ہستاں، بلے ما سرپد بیں کہ آئی ءِ یک ادبی ارزشتے ہستیں، سید ءِ نام ءِ ارزشتے ہستیں، آئی ءِ تاریخی ارزشتے ہستیں کہ بلوچی اولی ناولے۔ قدیر صاحب، گوں تو کایاں یک جستی نیمگا کہ جدید ہمے کہ نگد بوگا ایں، ایشی ءِ سید ءِ زبان اش کہ سید گپ جاں یا کسی سرا نمدی نبشتہ کن وتی سید نمدی تہا یا کہ چکاسنگ تہا، ہمے گپا جان تچکا جنتے کہ تئی شعر پلان پلان جاگہ نزوریں، تئی استیں، پلان چیز ای وڑیں، ای وڑ بکنے، ای وڑ بکنے۔ بلے مئے نوکیں نگدکار کہ کئیت ایں، آئی ءِ زبان تچک نہ ایں۔ حالانکہ نگد ءِ زبان تچک بیگ لوٹی، نگد ءِ زبان ءَ را انچو بیگ لوٹی کہ عام مردمے کہ لس مہلوک ایں، آ بہ پہمیت۔ بلے مئے نگد، نوکیں نگد کہ انچوشیں کہ پلانی شاعری، مثال ءِ برا، پلانی شاعری انچوشیں کہ تو گوشے آسے۔ یا پلانی شاعری انچوشیں کہ تو گوشے کہ اے رہواریں اشتری کہ آئی ءَ من سواران و سفر کناناں۔ بلے نگد ءِ زبان اے وڑ نہ بی۔ نوں بیا کہ سید ءِ ہما زبان ءِ نہ روگ، تو کتاب ءِ ارزش ءِ گپ جنگ ءَ، کتاب ءِ چاپ نہ بوگ ءِ سبب ایں، بلے ہما ای کہ نوکیں نگدی زبان ایں کہ آ چو علامتی دروشم ءَ پیداک ایں، اے پرچا شروع بوتا و کیا شروع کتا؟ حالانکہ کریم ءِ کرا ہوں نیستیں و سید ءِ کرا ہوں نیستیں۔ پدا دیمترا کئیت اے زبان بدل بی چیا؟ اچھا، بلوچی زبان ءِ مستریں بدبھتی ایش ایں کہ آ وانگجاہاں وانینگ نہ بی۔ او ہرچی کہ نبشتہ کنگ بی، آ ہوں بہر و بانگ ایں۔ سید ءَ اے کہ ربیت شروع کتا وتی نمدیانی یا سید ءَ کہ رم نویسی وتی کتا، اے آ زمانگ ءَ تو کہ اگاں آ زمانگ ءَ مثال ءِ برا تو عبدالخالق آفاقی ءِ نبشتانک وانئے کہ اولی نبشتانک نگد ءِ سرا حقیقت شاعری تو دا، بلکیں ہما ہمزہ زبر و زیر بلوچی بہ بو، بلے گیشتر اردو لبز ہوار انت۔ بلے سید کہ شروع بندات کن، سید ءِ زبان پہک بلوچی۔ سید ما چو ساری ءَ گو، سید پہکا بنریشگی نگدکارے یا شرگدارے یا چکاسنگ کنوکے۔ نو اے دوران ءَ ہرچی کہ نبشتہ بوتا وتی زمانگ ءَ، پدا تا 70 ءَ بیا، 70 ءَ، 71 ءَ، 81 ءَ تک بیا تا سید ہاشمی ءِ وفاتی ءَ یا بیرانی ءَ۔ اے چہ ما پد رندا 84 ءَ کریم رو، عطا ہیر کمو دیمترائیں۔ بلے اے زمانگ ءَ ہما ربیت پروشی، نگد ءِ ربیت پروشی۔ پدا 90 ءِ اے دوران ءَ اے نہ کہ نبی، بلے بزاں آ وڑے تونگریں نبشتکاری یا رمکاری کہ بوتا آ زمانگ ءَ، اے سئین ءَ خاص کر عطا ءِ، کریم ءِ و سید ءِ۔ پدا اشتو ہا انور کاتانی ءِ، بے محمد بیگل ءِ، اے دگہ نبشتکار ہوار بوتگاں یا گون بوتگاں گون۔ اے زمانگ ءِ پروشگ ءَ دگہ جیڑہ ایش ایں کہ آ زمانگ ءَ چو کہ بلوچ ءِ ساری ءَ ہم زبان فارسی بوتا، سرکاری زبان، پد رندا اردو اتکا۔ بلوچ ءَ کہ بلوچی وتی داشتہ، وتی سکمری ءَ، وتی تونگری ءَ داشتگی۔ اگاں ناں بازیں زبانے کہ آ وانینگ مہ بی، انوگیں اے آئی ءِ زمانگ ءَ چیر تری۔ بلے بلوچ ءَ داشتہ۔ نوں سید ءِ، مطلب، ہما نگدکاری ءَ تو گوشئے، آ پرچا آ وڑا دیما نیتکا یا آئی ءِ سان انوگیں نبشتہ کارانی سر نیستاں و انوگیں نبشتہ کار کہ استیں وتی گپ ءَ تچک ءَ جت نہ کناں یا تچک ءَ نہ جناں، آئی بازیں سبب بوت کناں۔ لہتیں سبب اش انت کہ ما زانن و نہ منن۔ لہتیں سبب اش انت کہ ما نہ زانن و زانگ نہ لوٹیں۔ نوں اے لہتیں چیزاں کہ ما انوگیں نگدکارانی تہا گندیں، آ وڑیں زبان، چہ ردانک ءِ زبان بایدیں تچک بہ بی۔ آ کہ شعر ءِ زبانے، آئی ءَ را تو چار و شبین ءَ کار بندے و شریں۔ و کار بندگ ہم لوٹی۔ بلے ردانک و خاص ہما ردانک کہ آ در کسہی لبزانک بہ بی۔ تو سفرنامگے نویسگائے، تو نمدی نویسگائے، تو کس سر نگد کنگائے، شرگدارے کنگائے۔ آ کہ استیں تچک مبی، گڑا وانوک تو پہ نبشتہ چیا کنگائے؟ اے وڑیں چیزانی تہا مارا لہتے چیز، نوکیں نبشتہ کار یا کوہنیں بلے انگا نبشتہ کنگا آئین تہا یک جیڑہ ایشیں کہ چاگرد ءِ مستریں جیڑہ ترس ایں۔ ترس یک انچیں بیکاریں بیماری یے کہ تئی توانائی ءَ، تئی تخلیق ءَ کشی۔ نوں انوگیں نبشتہ کار ہم ہمے ترس ءِ آماچ انت۔ آ اے ترس ءَ انچو دل ءَ جاگہ کتہ کہ ما دگرے ءِ گوشگ ءَ و ترسیں و ترسیں، وتی گپ ءَ ازمی صورت ءَ جنگ ءَ و ترسیں۔ اے ترس ءَ مردم ءَ را پریال ءَ کتہ۔ دگہ یک جیڑہ ایش ایں کہ سید ءِ زمانگ ءِ لبزانک پہک بوتا یا سید ءِ زمانگ ءِ لبزانک ءَ باز چیز دیما نیاتک۔ مثال ءَ بلوچی لبزانک ءَ غزل ایں، آزمانک ایں، گدار ایں یا گدارک ایں یا کسمانک ایں، اے نوکیں چیزاں۔ بلوچی زبان ءِ آزمانک ہما بدبہتیں بہر ایں یا قصہ گوشی ہما بدبہتیں بہر ایں کہ بلوچ ءَ را زمانگ ءَ قصہ گوشی ربیت گون پیداک ایں۔ بلے 950 ءَ، 51 ءَ کہ تاکبند چاپ باں، ہمے یکیں تاک ءَ بلوچی آزمانک ہم ماں و ہمیش تہا رجانک ہم ماں۔ نوں اے جیڑہ اش انت کہ روسی آزمانکے کہ، انگلش آزمانکے کہ، فرانسیسی آزمانکے کہ، آئی ءِ آ وتی ربیتاں زوری کہ بلوچ ءِ کرا کہ کیت، بلوچ ءِ وتی ربیتے۔ نوں بلوچ ءِ آزمانک ءَ بلوچی ربیت گون نہ بو، آئی ءَ رجانکی ربیت گون ایں پیداکیں۔ نوں اے تا دیما کیت ایں، تا نگد ءَ سر بی، نگد اوں تچکی زبان نہ ایں۔ آ زمانگ ءِ زبان ءَ، سید ءِ مستریں جوانی ایش ایں کہ آئی ءَ اول و زبان پہریزتہ و دومی تچک بوتہ۔ آئی ءَ وتی رمکاری ءِ تہا دگہ پوشیدہ نہ کتہ۔ نوں اے زبان انوگیں چی تہا، انوگیں نوکیں نبشتہ کارانی تہا یک جیڑہ ایش ایں کہ یکے بوت کن کہ آ لبزانکی ٹرینڈ مٹتگ انت، بوت کن آ زمانگ ءِ ٹرینڈ اے نہ بوتہ، نوں ٹرینڈ ایش ایں۔ بلے ایشی فیصلہ ما بحیثیت وانوک اے واسطہ کت نہ کنیں کہ پرچا، باز برا ہمے ٹرینڈانی مٹگ ءَ نوکیں چیز دیما کہ ہر نوکیں چیز ہراب نہ ایں و ہر نوکیں چیز شر ہم نہ ایں۔ نوں ایشی ءِ شرح ءَ وہد وت جاں، بلے منی منگ ایش ایں کہ بایدیں نبشتہ کاری ءَ تو وہدے کہ رم نویسی کنے، خاص کر در کسہی لبزانک ءَ بایدیں تئی زبان تچک بہ بی۔ جی، گپ و باز انت کہ سید ہاشمی بلائیں بنگپے و نازک بہ بی، میرگند بہ بی، و بازیں سالانی گوزگ ءَ پد اے بلائیں بنگپاں۔ نوں چونکہ مئے مراگشے وہد پاس آسر باں، ما وتی مراگشے دا آسر کنیں، چونکہ نا میرگندیں، نازکیں، انچیں مزنیں کتاباں یا سید زبانیں کہ چو سید نمدیا بزوریں، چکاسنگا بزوریں یا واجہ سستگیں دستوکیں نام گیشیا بزوریں یا سید انون، سید آزمانک نام چاپ بوتگیں یتکگیں شاں بزوریں، شانی سرا باز گپ بوتگاں، باز نبشتہ بوتا و بئیگا ایں۔ و ما واجہ شمئے منتواریں کہ شما منا وہد دات و ما مراگش سمبہینت و پدا گوں شما دگہ مجلسی ہوار بیں۔ سلامت بات۔